الرحمن الرحیم وما اختلفتم واغچ اختلاف کوئی تاسو فی فاغی کی من شئین دس سیزنا وحکمه الاللہ واپس کئی پیسل داغی کتاب دا اللہ تا ذالکم اللہ دکرنگ دی اللہ ربی رب زما علی توکلتو ودی اللہ بانی زان سپارما ویلی انیب ودی اللہ ترا گرزم فاطر السماوات والارض ناشنا پیدا کون کے داسمانونو دے او دزمکو جعل لکم گرزولی تاسو لرا من انفسکم د جنس تاسونا ازواجن بیبیانی ومن الانعام او د سارونا ازواجن جوڑی یزرعوکم فیه چڑی روی تاسو دلرا یزرعوکم چی زرغنی کوئی تاسو فی پدی کے ڈیروالی کوئی تاسو پدی کے لیسا کمثلی شیئن نشت دے پشان داغ اسشے وهو السمیع البصیر او دغا اللہ دے اولیدن کے لہو مقالید السماوات والارض دی اللہ لدی چابیان دا اسمانونو دزمکو یبسط الرزقا پر آخی رزق لرا لمن یشاو چالر چو خوخشی ویقدر و تنگی انہو بکل شین علیم یقینا دا اللہ دے پارے و سزبانی پوہا یرعا لکم من الدین مقرر کرے تاسو لرا دا دیننا ما اغا وصا بیہی چه حکم کرو پاغی سرا نوح علیہ السلام تا والذی اوحینا او آغا چوئے کڑیو منگا الیکا تا وما وصینا او آغا چو وصیت کڑو منگا حکم کڑو منگا بی پاغی سرا ابراہیم علیہ السلام تا وموسیٰ علیہ السلام تا وعیسیٰ علیہ السلام تا ان اقیم الدین دا چود روی قانون د جوند دا چود روی دین لرا ولا تتفرقو فیه او اختلاف مکوی پدے کے کبر علی المشرکین گران دے پا مشرکانو باندے ما آغا دین تدوهم چراب لیتا سدی لرا الی اغیتا اللہ یجتبی الی اللہ پسند کئی دی دین تا من یشاو چالر چوغاڑی ویادی الی من ینیب او توفیق ور کئی دیتا سوک چراغر دی اللہ تا